سلام عمنا لهم مدام نبتع مزارارب زلو كاب قبطني إرترا بتعامي دسب الزينة تسمع عندها تباليو معانتي زعقو الزينة بفلاي كاب إرترا زعبا ركب ناي قبطن ناي إرتران زملكت قبطين إرترا كنت حق زار رقاق تايا إرتران قبطن أما يقين السوتر حيكون جنرال مقبيني إرترا تساوعيت غيرو له بتليني إرتراويان سلام زدلي نا إرترا هزبن منقستن نسلام دوم مبال زيو من كالتون حدش حبريتات تحزلكم قريبا لو قصع مدات فيديو حبركم تصرحوا كلنا عليكم غير جمرو نقصد اش مفتوتات تلتي شي قدما فيديونا مالتي ابزح ساعات بزعبا السودان سمع زلو زمحرا ميديا مالتي بتعمي محزن زينا الناس سمع يزركب زلو السودان بتعمي احير كانت تركب السودان مالت كابتن تግራይ حندي بعلتها هاجريا مالت ما نتمزابلتنا لعلي حموش عمت نعرف زي لعقوتنا هاجريا بتعم دما او لبنا تاريخ زلو هاجريا هزوا دما لومي بافتح حير كنات ناتشفشفه جونسان تفصم يزركب بتعم زغان لهونه فيديو ايو ابوزحات التليجرام شانلنا اتقوم تريو تقول يوم ناتلقاز فيديو يزركب اشو كاز مصال مالتي زمحرا ميديا بتعم زرارب زلو جنرال مغبي او تمالي زهبو مغلص مالتي ني ارترا صاوعيت غيرو اندا تبالي كومون كالوت حبريتاتات اندا كفل يزركب زلو بتليني إرتراويان سلام زدلي نا إرترا هزبن منقستن نسلام دوم مبال كنقصلو لينا جونوسايد نزقصل حيل خا كلهم جونوسايد قوم حيلتا تكابينا زلو امحرا يخون إرترا يخون اغوب يخون عفار اغون حزب تግራይ يكونوا اغون السراويت زي يكون خا بزا غاطام زيو ملختنا نحلف كيدغمنا ندلي زحاله فرسنا يكونن كيدغم ابوردر إرترا ينازلنا قلسي احنا ندل سلامي تقارون إرتراويان بسلام كنوري حقاو كخوني احنا لو ألاوي نت بزملكت نا إثيوبيا مهان نفلتنا بحقي سو يكون نتسقم سلام كندلينا سلا السلام زدلي حزب إرترا بسلام كنبرينا ندل سلام زدري تخالي بحقي بسرعات يصاريلنا جونوسايد تفصيمنا يو ازيو كقصلين زبل حيل كن داو يبالي داو كم نبلكاينا نرغاغ زلنا أما تشرشها قالينا ناتو زلنا أما خد حزب تግራይ كنت غروينا أما ودأت حد نجر كزارب بقالهم حاليهم أما خد حزب تግራይ مودأتا مسوات زخفلو قال حزب تግራይ جميرهم زودو بصوتنا قال كعصوه زرباي بصايسيم كابز حزب دي توليدنا حزب دي قاليسنا عبينا نزي حزب دي طليمنا دعا نابي كنكد ولا دغاجمنا خنسوا عينا يلو جمير واتقالسي وديوا كبري هابلنا زلالم بصباي كافتم جمرون بمسواتي زودوني علامه يحلونا اودادبانا وداوي يحلونا كون علامه اودادبانا كون ويدماني تخكلኛ مرر يحلونا قدم يتنبركخنا أبز حلف السرعات يتنبركخنا حزونا ينبركخن أزي مسوعات زحات التخوين خا كن كفلين ايلو غيروا خا حزي سلام ما اخل غيرنا بقصالي كابزي مصيو تغارو كنبرك يزبل جن نحنا خ دق من كوينا ابز تاريخ معراف زي زلنا ابز ولد زي زلنا حلوف تاريخ زحج وسينا يا زلنا وسانه كابز حلفه وسانه استفلالي غزي وسينكم هم يتتغبرون زبلي كن تغبرو إنا بقى رغصኛ ሆኖ كن تغبرو إنا كلهم وسانتاتنا كمتناي قدم حزي او استفلالي غزي وسينا استغبرنا يملو ملينا زي تغبرنا يملو مسጫው ጸገማትና ይዝኸይድ ጸገም زي فتحنا كن تغبروينا تግራይን ህዝብ ትግራይን زين طلم مخانا انا وسينا زين طلم مخانا خاخنا رغاغصينا زيا ابزا مدرخ زي حنت خزاربا زل كنت تغبرو اينا حزب تግራይ አቦና ሃምዘለና ነፈልጥናግዚያው መንግስትና ዘለው ጸገም እንደማዓራሬ ጎና ከም ዘሎ ነፈልጥና ናይ ሰራዊት አመራር ሐበብ ደረጃው በዚ ጉዳይ ዚዩ በጣም ግልጽና መላእ ሰራዊትና ካተማይጥዩ አንቱም ካኮር ለዓል እንዳወልኩም بزي كونت سراويت كتكفافلو تصعركم كا ازي اون ملختيا زانايلم وسانه
كلنا تميتنا بدرجو سلسة درجة لعلوة مرار حون ما أخلوتون بملؤ تقدلايون تميتو بملؤ دمسي قال استعاتو الساني كمن تقبرها أرقص أنيا إنا كلنا بز حجز الله بس إحنا يزلنا درجة ندحريت أين من لسن سلازي ملا حزب تግራይ መላ መንግስታዊ محاور ብሔራዊ ውዳበና ንመንግስቲ ዝመርሕ ሕጋዊ ንመንግስቲ ዝመርሕ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እውን ምስ ኣባላቱ ኣብ ጎድኒ ዝውሳነ እዚ ክኸውን በዘጋጣሚ እዚዩ ንፅውዕ ከም ዝኸውን ከዓ ንኣምን ስለዚ ኩላና ብሓደ ብጥምረት ከም እንኸዶ በዚ ሕጂ ዝበሃል ዘሎ የማነ ፀጋም ዘይኮነስ ኣብቲ ትክክለኛ ብሔራዊ ኣጀንዳ ኮይና ንቅድሚት ክንከይድ ካብዚ መንገዲ እዚ ኸውፅና ንፅዑር ከዓ ኣደብ ክገብሩ ብቐፃሊ ከም እንቃለስ እየ ክገልጽ ዝደሊ ስለዚ ዝውሳነ እዚ ክትግበር እዩ ኣብ ሓወልቲ ኣኽሱም ኮይና ኢና ንውስኖ ዘለና ኣብ ቅድሜና ንክርስትና ተኣመንቲ ወይ ናይ ክርስትና እምነት ተኸተልቲ ንዝኾና ከዓ ኣብ ፊት ማርያም ፅዮን ኮይና ኢና ንውስን ዘለና እዚ ማለት ንሙስሊም ኣሕዋትና ከዓ ኣብ ኣልነጋሽ ፊት ኮይና ኢና أشمفت تقتلتي كم سمع مو جنرال مقبي مالتي أبزع الساعات مسمان مسيكونن مس إيرترا مسمان من نايجرويت هاجرات مستفلا ليوم ولا مسامح رايم خن من هنا سلام دلولي ويك عن سلام دلولي حالتات ندحر كونهم بحبار كنسر إحنا خلينا أنا بليزر كبزولا مالتي أشوي كاد ماتل مالتي مسمم رايبرها مالتي إثيوبيا أبزع الساعات تلعلم دل حتى تبزع إيرترا كومون بزع تقرأ حد هالنجارات مالتي يسكي بزع وهم ملستات ندها بيزر كبزولا أفتح زي بقول عسب كل علي خيري زبهر زلو خينات تግራይ ዝሓዘ ተዓዋታ እዩ ወይ ናይቲ ኩናት መዘውር ናይ ምጥምዛዝ ዕድል ኣለዎ ዝብል ነጥቢ ኣብ ዳንኤል ሪፖርት ቀሪብካ እውን መብርሂ ይብካ ነርካ እሞ ትግራይ ግድን ክትውግን ኣለዋ ድዩ ክስታይ እዩ ማለት ትግራይ ሰለስተ መማረጽ እኒዋ እንተይ ወገንካ በይንኻ ጠጠማል مس بلصقنا أورومو خينكا دومال أجندات بلصقنا أورومو زي فتحويو كيدون إيرترا مسوحات تقرأ يزوحت سلازقنا ونهالو موقع يزوات زبل مسكالت كما أنا قوة حاطو زتبين لهم هزتات أطبيل كموقع سلستما مارت لذي تقرأ إذا حازي عوات مالتها مالتي حنتيها تግራይስ ናብ ሓደ እኽት ወስዳ ከለኻ ማለት እዩ በይና ጠጦተይላ ዝህልዋ ሮል ታዩ ምናልባት ምስ ሓዲኦም ኮይና ክትፈጥሮ ዝኽእል ነበረት ተደማሪ ሓይሊ የለን ማለት እዩ ብሓደ ወገኑ ግን ከዓ ኣብኡ ተሎ ዋላ ኒውትራል ኮይና ጠጦተይላ ንናይ ብልፅግና ኦሮሞ ብጣዕሚ ጎዳእ እዩ ንኤርትራ تزبلت ممارسي مس إيرترا توتو مالي بلان بي خون زخيل تግራይ بينا بعلى خيلات توتو مال مش حريت هيكونت ني إيرترا زو زبلت ممارسي نابي تግራይ طرح مس أبي توتو مالي حاشا ممارسي تግራይ بينا توتو مال نابي بزح ترجم يبل نمنتاي يخوم زولا كازلغو تግራይ وساني زغبرا زلوا جيوبوليتيكال أقامامتايو أمونغو إيرترا أمونغو إثيوبيان زلوج زحازته جيوبوليتيكال أقامامتايو هذا مس إيرترا نداولو رحقات بتاعنا وحي هذا سلازي إذا بوردر زي تتطعمك ناي بوليتيكا سنتر ناي إيرترا بوليتيكا سنتر مدخام أي تخيلي هذا كلاي ناي إيرترا دخون قني بسؤالك بقليل قانقا تتقيم كان مقمات بتعمي تقال عينتنا إيرترا كاب إيروب كشاب رامازولي وتدرى وتقال عينتها زوس مالتي مغنيات زبوتها زي زحا اندحر بخالي حال تقاطع يقولون إيرترا استراتيجيك ديبزيات كربا أيو مالتي تتسقي خاص قرونا تتسقي خاص وانا ختماني إيرترا بتوخص تجانا نغلغا مالتي بوليتيكا ما أخلنا يتسرعات تناقع لها مالتي سلازي
وزي شلو زوس أنو መንግስቲ ብልጽግና እዙይ ክህልዎ ዝደሊ ካብዚ ወፃኢ ዘለዉ ኣማራፂ ይኾኑን ማለት እዩ ዘርፎር እዚ እንድሕር ኮይኑ እቲ ኩነታት ትግራይ ዝሓዘ ይዕወት ዝብል ትግራይ በዞም ዝቕመጥኩም ኣገደስቲ ነጥብታት ነቲ ውግእ እንድሕር ሃልዩ ናይ ምውሳን ዕድላ ዝሰፍሐ እዩ ማለት እዩ እዚ ኣነ ጥራሕ ዝብሎ ኣይኮነን ብዙሓት ልዑል ጂኦፖለቲካል ትንተና ትንትኑ ዝኽእሉን ካልእ ኩነታት ምስ ዝዛመድ ዝርዩ ናይ ፎሬን ፖሊሲ መጋዚን ዝብል ዘውፀውን ነዚ ዝድግፍ ማለት እዩ ኣሽመፍትታት ተኸተልቲ ናብቲ ዋና ሓበሬታና ክንከድ ከለና ማለት እዩ ኣብዚ ሰዓት ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ግብፂ ከም ዝኣተወ ትማሊፍ ዝፍለጥ ኮይኑ ማለት እዩ ኣብዚ ሰዓት ከዓ ግብፂ ንኤርትራ ፅቡቕ ዜና ሒዛትላ መፅያ ወይ ከዓ ተሰሚዑ ኣሎ ካብ ግብፂ ንኤርትራ ፅቡቕ ዜና እንዳተባለ እዩ ግብፂ ንኤርትራ ከም ትሕግዛ ኣረጋግፃ እያ ኤርትራን ግብፅን ኣብ ማይ ቀይሕ ባሕሪ ብሓባር ክሰርሓ ምዃነን ፕሬዚዳንት ግብፂ ዓብድልፈታሕ አልሲሲ ንፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ከም ዝገለፀሉ ተሓቢሩ እዩ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ሎሚ ናብ ግብፂ ምምርሖም ዝዝከር እዩ ዝኾነ ሎማዓንቲ እስኪ ብዛዕባ እዚ ሓበሬታ ከዓ ማለት እዩ ናቲ ኣብዚ ሰዓት ሒዝዎ ዝወፅእ ሓበሬታ እስኪ ቀፂልና ንስማዓዮ ዝሕጉስ ዜና ብፍላይ ካብ ኤርትራ ብዛዕባ ርክብ ናይ ግብፅን ናይ ኤርትራን ዝምልከት ሎማዓንቲ ሪኢኹሞ ኢኹም ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ናብ ግብፂ ኸይዱ ናይ ግብፂ ፕሬዚደንት ድማ ተቐቢልዎ ኣብቲ ኮፍ ኢሎም ዝተራዳድእሉ ብፍላይ ንናይ ኤርትራ ሉኣላውነት ብዝምልከት ማለት እዩ ናይ ኤርትራ ሉኣላውነት ብዝምልከት መንግስቲ ግብፂ ኮፍ ኢሉ ጠጠው ኢሉ ከም ዘይርኢ ናይ ኤርትራ ሓድነትን ሉኣላውነትን ደው ከም ዝብል መንግስቲ ግብፂ ገሊጹ ኣሎ እዚ ፖለቲካ ንዘይርድኦ ሰብ ወላዓንቲ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ወዲ በሻሻ ፖለቲካ ይርድኦን ናይ ርክብ ናይ ግብፅን ናይ ኤርትራን ቅድሚ ናፅነት ምዃኑ ዝፈልጥ መብዛሕትኡ ፖለቲከኛ ናይ ኢትዮጵያ ኦልሞስት የለን ግብፅን ኤርትራን ጥራሕ ደይኮናስ ግብፅን ሶማልን ቅድሚ ናፅነት ናይ ኤርትራ ሻዕብያ ኣብ በረኻ ከለዉ ኣብ ሶማልያ ኤምባሲ ነይርዎም ኣብኡ ኮይኖም ድላይ ምሰርሑ ነይሮም ካብኡ ሓሊፉስ ንእንዳ ሻዕብያ ሓሊፉስ ንእንዳ ሕወሓት ከማን ጠቒሞስ ሳላ ሻዕብያ መራሕቲ ናይ ሕወሓት በዓል መለስ ዜናውን ካልኦትን ናይ ሶማልያ ፕሬዚዳንት ናይ ሶማልያ ፓስፖርት ሒዞም ንወፃኢ ይወፁ ነይሮም ሶሎም መዓንቲ ኣብ ካይሮ ፕሬዚደንት ኢሳያስ ተቐቢልዎ ሰቲ ዝነበረ ከምዛ ዝረኣኹሞ እዩ ኣብ መንጎ ኤርትራን ግብፅን ኩሉ ዓይነት ደገፍ ክህሉ ማለት እዩ ኣብዚ ቦታ የብሉን ዕድመ የብሉን ዓድታት ኣብ ከባቢ ቀይሕ ባሕሪ ዝግበር ኩሉ ዓይነት ቴሮሪዝም ስማግሊንግ ገለ ኩሉ ወንጀላት ንክከላኸላ ኩለን እተን ሃገራት ኣብ ከባቢ ሬድሲን ገልፍ ኦፍ ኤደን ዘለዋ ዓድታት ዝተሰማምዓሉ ወይ ድማ ሓደ ፎረም ዝፈጠራሉ እሱ ሬድሲ ካውንስል ይበሃል ስለዚ እንድሕር ዳ ንግብፂ ምትንካፍ ጀሚርካ ንኤርትራ ተንኪፍካ ማለት እዩ ንኤርትራ እንድሕር ተንኪፍካ ንግብፂ ተንኪፍካ ማለት እዩ ሶ እዚአን 8 ሃገራት እዚአን ወዲ በሻሻ ነዘን 8 ሃገራት እዚአን ፀባሕውን መጠንቀቕታ ክህበን ንኽእል እዩ ሽማግለ ስደዱ ክብለና እዩ ናብ ኤርትራን ናብ ትግራይን ኢሉ ኣሎ ኦልሬዲ ትግራይ እኳ ክልል እያ ሃገር ኣብ ትሕቲ ኢትዮጵያ እያ ግን ናብ ኤርትራ ሽማግለታት ስራሕኩም ስርሑ ኢሉ ሶ ፅባሕ ናብ ግብፂ ከዓ ከምኡ ክብለና እዩ ኣሽመፍትታት ተኸታተልቲ ናይ ሎሚ ዝነበሩ ሓበሬታታት እዚኦም መሰሉ ነይሮም ኣብ ቀፃሊ ብሓድሽ ሓበሬታ ክሳብ ንረኽብ ቅድሚ እዚ ቪድዮ ዝምውፃእኹም ኩላኹም ላይክ ምግባር ከይትርስዑ ሰሰናዩ ፀፅበቕ የስማዐና